الحقيقة ليه مصر بتسلح نفسها؟ ليه مصر بتشتري سلاح؟ ليه ما بنصرفش فلوس التسليح والتحديث للجيش على التنمية والمشروعات؟ الإجابة طيبين رغم أنها الحقيقة المفروض أنها منطقية، هو المحيط الجغرافي بتاعك، يعني الدول المحيطة بينا وحالها واللي بيجرى فيها، يعني ليبيا وكل جماعات الإرهاب المسلح باسم الدين والدين منه بريء، وده بعدك الغربي اللي بينك وبينه حدود بتزيد على 1000 كيلو متر، واللي بعد قرارات الناتو بتفويض من جامعة الدول العربية في 2011 ضربوا نظام القذافي وسابوا مخازن السلاح بكل ما فيها، وقدر ما في هذه المخازن من سلاح ب 20 مليون قطعة سلاح، دخل مصر منها 13 مليون قطعة سلاح وفقا لحوار تم بيني وبين الوزير الليبي السابق إبراهيم قويدر في 2014. 13 مليون قطعة سلاح ده نصيب مصر من مخازن ليبيا اللي الحقيقة اتحولت لفوضى في وقت كان بيتحضر فيه ان مصر تكون جنة التكفيريين والاخوان وكل من والاهم. ومش بس الغرب المحيط بينا، لكن كمان الجنوب المتوتر بين حرب اهلية في دولة جنوب السودان وفي دارفور وحتى في السودان ذاتها اللي بقت مأوى لكتير من الاخوان والتكفيريين للأسف اللي بيلاقوا ارض خصبة للتدريب فيها. ولنا في مرتكب حادثة كنيسة البطرسية في ديسمبر اللي فات عبرة. الشرق كمان حدث ولا حرك، تكفيريين للدين بين الناس وفي المغارات والكهوف وبيعبروا سينا الحقيقة من أنفاق ما بتنتهيش، وجماعة حماس اللي هي الزراع العسكري للإخوان وإن أنكروا أو اتغيروا أو لونوا لونهم على كل لون حتى مع حلفائهم اللي بقوا مدركين لأسلوبهم. وعدو هيفضل عدو مهما قالك شالوم يا مصري، ده كلامي لا إطلاقا، ده كلامهم وتربيتهم ومفهومهم، واتفرج علشان تعرف معنى كلمة عدو. שבת בבוקר יום יפה אמא שותה המון קפה אפשר ללכת לירקון ולשוט שם בסירה או לטייל לצוף החוף ולשוט בחזרה פעם ראשונה שלך פה? לא, הייתי בתל דוב חצור. אתם הראיתי לכם את הכלי נשק, נכון? את הרובה, את הפאג, את ה-05, מקלעים, נכון? מרגמה, הסברת לכם מה זה רימון. זה פעם ראשונה שלך במקום הזה? ואתה אוהב את המקום? אנחנו כאן, את המרכבה שהיא תפארת המדינה שלנו. פה הייתי פעם שנייה כבר, זה חיל השריון, יד השריון. חיל הים הייתי באשדוד. מצודת יואב, מורשת של חיל גבעתי. מה כשאתה מקבל, כשאתה לוקח רימון ביד? איך מפעילים אותו? אתה פותח את הפקק ואז זורק אותו. את המצרה. ואז אתה זורק אותו לעבר האויב. ומה הבעיה? בצבא בחיל גבעתי, בעורב. הוא היה בגבעתי. כן. ומה אתה רוצה להיות? גם, להמשיך אותו. אני חושבת שאני אהיה חיילת קרבית. כן? שריון. אז אתה רוצה להיות תותחן שתהיה גדול? אתה רוצה להיות בתותחנים? כן. ואיפה אתה רוצה להיות? כשאתם נמצאים על הטנק, אתם מדמיינים משהו? הם כאילו במלחמה ויורים על הטנק ומנסים לפגוע בי. מה דמיינת? שאני הורגת אנשים. הם סורים והם לובשים מדים בצבע חום עם ירוק. מה? ערבים. אני מדמיין שכל פעם אני רואה מולי ערבי מת, זה ממש שמח אותי כבר יותר. ומה אתה מדמיין שאתה נמצא על טנק? כלום! ערבים שרוצים אחריי, שרוצים להרוג אותי. באת לטנק, יורה בכולם, טק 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 טק, הורגת את כולם? איך הרגש? הרגשתי מאושרת. איפה בצבא היית רוצה לשרת? בצפון, בשטחים, בעזה, ביהודה ושומרון? לבנון, הייתי הכי רוצה בלבנון. איפה היית רוצה להילחם? בעזה. אבל עכשיו החזרנו את לבנון, אז אין לנו מלחמה בלבנון. לא נורא, נחזיר אותם לשם עוד פעם. אתה מקווה שעד שאתה תהיה חייל, תהיה לנו מלחמה כבר עם לבנון עוד פעם? כן. שלח לי קצת ושוב גדל. מה נראה לך הנשק שאיתו אפשר להרוג הכי הרבה? המרכבה סימן 4. זה טנק תוצרת הארץ קודם כל, אחד הטנק מהטובים בעולם. יצא כולה לפני שנתיים. וכמה אנשים אתה חושב שאתה תצליח להרוג כשתהיה חייל?
85. ואתה רוצה להיות בצבא שתהיה גדול? לא. לא רוצה להיות. למה אתה לא רוצה להיות? שלא יראו בי. ואתה חושב שבצבא מסוכן שזה יכול לקרות? ולא מפחיד אותך להילחם בעזה שזה הכל סמטאות קטנות? לא, לא מפחיד. כי אם יראו בי, יש לי חברים שיעזרו לי. אומרת שאני צריך לאכול הרבה, כי עכשיו אני כל הזמן גדל. ויבא السلام الحقيقة كلام كده الحقيقة يعني كلام الطيبين. ويبقى الكلام يعني في أوروبا والدول المتقدمة وأمريكا يقولوا لك ما تعلموش الولاد لعب الأطفال اللي هي الديجيتال الموجودة على كل اللعب اللي فيها عنف وحروب لأن ده هيخليهم عناف. أمال ده اسمه إيه يا طيبين؟ اللي هو دي رحلة الأطفال من سنتين وثلاثة وطالع لحد 11 و12 و15 سنة، رحلة المتحف في الجيش الإسرائيلي بيفرجوهم على السلاح وبيركزوا على دبابة صناعة إسرائيلية اسمها ميركافا، وبيقول لك إزاي تستعمل القنبلة. وعزة ربي أنا معرفش إزاي القنبلة تتعمل، لكن طفلة عندها 6-7 سنين تعرف القنبلة إزاي تشتغل. بيشوف الطفل الإسرائيلي تطبيق عملي من صغره للي بيتعلمه في المدارس لمفهوم كلمة عدو بالنسبة لهم، والعدو لإسرائيل ببساطة كلمة من 3 حروف عرب بكل طوائفهم وبلدانهم وثرواتهم وأراضيهم. وعلشان كده لما حد يقول لي أصل إسرائيل والمواطنين المسالمين أقول له اعتذر، لأن إسرائيل دولة مجيشة من أصغر طفل لأكبر مسؤول فيها، الكل تحت الطلب لأي نداء للجيش الإسرائيلي، ملهاش علاقة بالدين رغم إعلان إسرائيل الحقيقة في 2012 أن دولة إسرائيل دولة دينية. وتفرج على حصة جوه مدرسة في فصل علشان تعرف ازاي بيتدرس للطفل من صغره معنى كلمة عدو. שאני אומרת לכם ירושלים, מה עובר לכם בראש? מה זה ירושלים? בית המקדש. כותל. מה עוד? מי מאמין שבית המקדש ייבנה בשנים הקרובות? מה יש שם עכשיו על בית המקדש? כותל. אז מה יקרה מהמסגד? יישבר. יישבר? אם כן פגש בשנה האחרונה ילד ערבי. איפה פגשת ילד ערבי? ליד הכותל. ודיברת איתו? לא, הוא דחף אותי, אבל לא הלך. ומה קורה כשאתם רואים ילד ערבי? מה אתם מרגישים? יש עוד זעם. זעם? אתה לרצוח. מה קורה כשאתם פוגשים ילד חילוני? מרחם עליו, שאתם חרדים. למה אתה מרחם? מה אתה חרדי? מה הוא מפסיד? הוא לא הולך בדרך כלל. כשאתם חושבים על ירושלים בעוד 10 שנים. כולם חרדים. כולם חרדים? לא כולם חרדים. חלק ערבים, חלק חרדים. כולם יהודים, יש גם ערבים שהם עובדים. תהיה משיח, הבנתי. כן, מה אתה אומר? שמחווה, כל הערבים ימותו. וחלק מהם יהיו עובדים. נכבד את כל הסיפור שלכם. ילדים, תודה רבה. תודה רבה. إذن ده اللي بيحصل الحقيقة في أرض فلسطين المحتلة، مش محض صدفة ولا احتكاك سياسي طارئ ولا شيء جاي كده، كل ده محفوظ في ذهنه ووجدان كل إسرائيلي من وهو لسه بيمشي خطواته الأولى. بيعلموهم الكره والحقد من صغرهم تجاهنا مهما ادعوا غير كده، وعلشان الغل والتخطيط والمهازل اللي حوالينا في المنطقة كان